زندگي مان پيارا وڇڙي ويا، دوست دلي دل وارا وڇڙي ويا. شهر ٻني کان اسان جو بهترين شاعر غمشاد چانگ چاچا مرحوم گل حسن جي ياد ۾ قلم کڻي ٿو. نئين ٽهي جو ڀلوڙ شاعر غمشاد چانگ شهر ٻني کان ۽ توهان سان گڏ آهن چاچا گل حسن جا پٽ دوست علي. نورالدين، شهر ٻني کان. گمشاد چانگ، چاچا گل حسن جي ياد ۾ لکي تحرير. وڇڙي ويل پنهنجي پيارن، چاچا گل حسن جي ياد ۾. اڄ نه اوطاقين ۾ ٿا طالب تنوارين. اڄ نه اوطاقين ۾ ٿا طالب تنوارين. آديسي اٿي ويا مڙهيون مون مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. روپچند ڀاء زندگي ۾ ڪڏهن ڪڏهن پيارا ۽ محبوب ماڻهو به وڇڙي ويندا آهن، جنهن جي وڃڻ کان پوء ائين ئي محسوس ٿيندو آهي، ڄڻ ته سڄي دنيا ويران ٿي وئي هجي. اسان جو چاچو گل حسن. جيڪو نورالدين ۽ دوست علي جو بابا سائين هو. ڪا به خبر نه ٿي پوي ته اهي پيارا ڇو ۽ ڇاجي ڪري وقت کان اڳ اسان سان جدايون ڪري وڃن ٿا. چاچا گل حسن جي وڇوڙي جو اهو اڀاڳو ڏينهن. مگر ڪا به خبر ڪونه هئي ته هي اسان جا پيارا اسان کان موڪلائي وڃن پيا. سچ جي پڇين ته روپچند ڀاء پيرن هيٺان زمين نڪري وئي. اسان ڪڏهن سوچيو به نه هيو. اسان جا پيارا چاچا گل حسن جهڙا ماڻهو اسان کان وڇڙي ويندا. چاچا گل حسن جهڙا محبوب ماڻهو وقت کان اڳ اسان کان وڇڙي ويندا. سچ پڇين ته سندس جڏهن لاش گهرن مان نڪتا هئا ته هر طرف روڄ ۽ راڙو هو. وڏا توڙي ننڍا زارو قطار روئڻ لڳا هئا. ڪنهن کي به ڪو هوش نه هيو. پر هو ته اسان جا پيارا اسان کان موڪلائي اهڙي پار ويا پئي، جتان ڪو به واپس ناهي وريو. مولوي حاجي احمد ملاح ڪيڏو نه سچ چيو آ. ڌمڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال. ڌمڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال. هي حسن جون بادشاهيون خواب آهي يا خيال. هڪلو آء هتي ويندي هتي پڻ هڪلو. هڪ ڏينهن اسان کان هم صلاح ۾ خواب آهي يا خيال. هي بدن تي پرهي بايون خواب آهي يا خيال. آهي احمد چي احمد جو آسرو. هي پنهائتا هي پنهايون خواب آهي يا خيال. روپچند ڀاء سڄي زندگي هو اڀاڳو ڏينهن اسان کان ڪڏهن به ڪونه وسري سگهندو. انهي ڏينهن تي اسان جا پيارا محبوب جگري مائٽ اسان کان وڇڙي ويا. اسان جو پيارو چاچا گل حسن اسان کان وڇڙي ويو. دوست علي ۽ نورالدين پنهنجي بابا سائين کي ياد ڪن ٿا ۽ اکيون ڀرجي اچن ٿيون. تڏهن سچ پڇين چاچا گل حسن ڏاڍو ياد ايندو آهي. دل رت جا ڳوڙها روندي آهي. اهي پيارا جنهن جي اڄ به تصوير ڏسون ٿا. جي جھري پئي ٿو. هن سان گڏ گذاريل پل ڏاڍو ياد اچن ٿا. تڏهن دل تي قيامت ٿي گذري ٿي. اهي پيارا صبح ۽ شام ڏينهن رات مگر هڪڙو پل به اسان کان نٿا وسرن. ها. گهڙي گهڙي هو ياد اچن ٿا. او ڄڻ نظر لڳي ويئي، ڄڻ نظر لڳي ويئي. هن گهر جي بهارن کي ڪو نانگ سرا پهريو، ڪو نانگ سرا پهريو. آنيء نظارن کي ڄڻ نظر لڳي ويئي. او يارو نظر لڳي ويئي. هن گهر جي بهارن کي.